Quiero mandar una súplica que se te dice confianza, que se te puesta y verás o خپل کلام تاسو ته وړاندې کړي تاسو کې چې ولدي رسول الله شهید
سلطان سے بند نے بے وقت مرگی رانندا ارمان ارمان بے وقت مرگیانا جدا ارمان ارمان ستر دے گا سبا ارمان ارمان روڑلے زمون ندا خندا ارمان ارمان میرا حسکرا دفا کرا جڑا ارمان ارمان بچو دلوان بلچ الویلو کرا دو خوشبو محفلی ضرور تجا دو میری شعر دلو سے شاگرد لا شکری دل پکار مرگے برحق دے کمرو خور انبار خیرن تدن ہوئی سبق دے دجلن میں کنتے چفری دلکار دے دفاق دے گلدار تماخان سوئے حکومت رون کو انواق دے پتوارو کچھن ہسی بلکنے آئے خوشبو تمہیں ضرور میں آئے Gran Pessoa, Dina Marquesa, nosso